عليكم، ان شاء الله تكونوا بخير. جانا هذا iris. لا كان مولاي في التليفون. دوك نشوفوا نديرو voyant جا يشعل كيما تشوفوا، يشعل direct ال voyant vert. Les tensions لقيناهم pratiquement ملاح. لا c'est rétroéclairage ما كانش. انا j'ai tension تاع stand-by. شفت quelques amis قالوا لي ال driver لا دابا يدير problème، لقيتو عاودتو، يعني لقيتو toujours la même chose. donc نعاودو ان شاء الله l'EEPROM كيما يقولو، الفلاشة الدام تاعو. ان شاء الله نشوفو اذا ان شاء الله يديماري ولا لا لا. دوكا مادام alimenté، دوك كاين les capacités معمرين بزاف l'électricité، نديشارجيوهم. دوك نروحو نصلي، نديشارجيو باش ما نديروش dégâts، même حنا ما sera pas électrocuté. انا راني واضي، سما نروح direct من بعد. هذا جاب لي الدام فيه. هذا هو ال driver LED، قال لي واحد عاودو ما عاودتو ما صلحتش، يعني كثر خيرو حبيبنا وصاحبنا. ان شاء الله نعاودو ال dump. اش لقيتي seul 3.3، normalement فيها هادي 2 après ال on par exemple. بصح هنا ال vert ما كاينش deuxième 3.3، لازم تلقاو في les deux pins. انا لقيت غير في ال pin واحد. وكنعاودوه ان شاء الله ونشوفو ال résultat ان شاء الله يا ربي. هذه هي كيما راكم تشوفوا، هنا عاودناه، عاودنا سوديناه، بدلنا واحد خاطش programmeur تاعي بزد لي. انا عاود واحد كثر خير واحد حبيبنا programmé لي واحد ان شاء الله، ونشوفوا على ربي ان شاء الله. لازم تودروش. كاين والو. ساعات يدير هكذا ويخرج défaut، ساعات يدير لك ساعات هذيك تاع les BTV كي عليه يولي يخرج défaut. راكم تشوفوا ولا rouge، et voilà. جبتو له البارح مشى هنا problème dump. parfois يقول لك يجيه problème تاع كيما نقولوا حنايا le driver LED. La référence ان شاء الله. هذا هو نطفيه. كما راكم تشوفوا انا انستالينا la carte. ان شاء الله غنسيو دابا نلقاو يشعلو هنايا l'électroéclairage. نبرونشي هنايا، بسم الله نديروش على كان on. شعل l'éclairage راكم تشوفوا، مشعلو les LED، مشعلو هنا تشوفوا الحمد لله. راكم نغلقوا ان شاء الله ونشوفوا صلاح. راكم تشوفوا le voyant rouge شعل قبيل بقي غير ال vert. Voilà هاد كاينه iris شعل دار démo تاعو، ها هو كان كاين information يعني essentiel. الحالة مليحة وكان signal الحمد لله. انا صلحناه. نقول لكم oui هو à la prochaine ان شاء الله. كاش ما جديد ما دعمونا ديما نعطيكم جديد. هيا oui.